اغلب العالم سالتني مشان برنامج الارقام الامريكية هذا. تمام، تدخل على البرنامج هيك، تدخل على الاخير، اول رقم هذا غلط، على الاخير الثانية هاي تضغط عليها. تمام، هذا رقم فرنسي، تكبس هيك نسخ، تنسخه. وين تروح؟ تجي هون على نسخة الواتساب، نسخة الواتساب. تمام، تحقق، تعطي مثلا لصق فرنسا، متابعة. تمام، هلا يجي الكود. وين تجي؟ هنا بعد ما ترجع على البرنامج تكبس هون. تمام، وين تلاقي الكود؟ هذا الكود 897396. هلا بتشوفوا 897396. تمام، هذا الرقم عرفته. تحقق بخطوتين، إعادة تعيين الحساب، إعادة تعيين الحساب. تمام، لتشوفوا أن البرنامج شغال. تمام، المتمرد، متابعة، مشان ما حدا بيقول لي البرنامج مو شغال. البرنامج شغال وبيطلع أرقام، يطلع أرقام يا شباب. تمام، هلا هذا طلعنا رقم، شوفت عينكم وقدام عيونكم طلعت لكم رقم من برنامج الأرقام الأمريكية. تمام، هلا النت عندي ضعيف شوي، ممكن يطول ليدخل، بس هذا الرقم تفعل قدام عيونكم. وشكرا للجميع.